أرأست زينة إثيوبيا عبيتان مقلطاف أو عود تكنولوجي تسلط أوزلا سراح زنا أدن خلوت هجرات أفريقيا مرأي زخونن كم زخونة تساتفتي منيستراتن حلفت سراح سالساي فورم فترى سراح أفريقيا قليتهم بممحياش ماكرو قطبات من شرف وصاي بعداغا حسن مس تجبره عقور شرف وصاي بالعلم معبايو حلفتي استفلاليا بانكታት تزاريبهم كابوصاي بريزيدنت امريكا دونالد ترامب فصامه كلبات وانج عالم المعزاب اب ستاديوم كم زركبو تغليطو سلام دعنا هبلكم يتمشوا زخبركم متملكتنا كاب اي تي في مدب قنقوا تغرني على توم ارزينا خاب ساعه جميرو نابخم كبليو مارزينا نمرحو نازريت بريو حبيركم كصنيحه فلما حصر زيناتات حجز وانا صحفي ودو حبرات منغستات كمون متحابري سباو حجز بإثيوبيا دكتور راميز አላካባሮቭ اب مرها ግብረ حمله 10 ዝና አድለውጢ ዝተራየ ኢሎም ፕሬዝዳንት ያጽቀ ስላሴ ስራሕ ግዜኦም ዘዛዘሙ ዶክተር ራሚዝ አላካባሮቭ اب ዘሰናበት ልኡዋን ኢትዮጵያ መስተካል حبرات መንግስታት ዕውት ምትሕባር አለው ኢሎም ኣብ ዝሓለፈ 2 ዓመታት ኣብ ኢትዮጵያ ዝና አድለውጥታት ሪኤ ዝበሉ ራሚዝ አላካባሮቭ ኣብ ኢትዮጵያ ትርጉም ዘለዎ ግዜ መሕላፎም ተዛሪቦም በፍላይ ኣብ ከተማን ገጠርን ዝካየድ ዘሎ ሰፊሕ ለውጥ ስራሕ ምንቕሖም ተዛሪቦም ክብል ግልጋሎት ዜና ኢትዮጵያ ጸብጺቦም ብተወሳኺ ምኽንያት ፕሮጀክት ኮሪደር ልምዓት አዲስ አበባን ካልኦት ከተማታትን ክልላትን ኣተቀየሩ ምዃኖም ገሊጾም እዮም ወትኻሊ ዝሕጉስ ምዕባለ ድማ በኢትዮጵያ ናተኻየደ ዘሎ በብርካ ዓለም ዓብይ ዝኾነ መርሃ ግብሪ ሓምለ 10 ምዃኑ ሓቢሮም ኢትዮጵያ ዕቤታን ምቅልጣፍ ኣብ ዓውዲ ቴክኖሎጂ ተሰልጡ ዘላ ስራሕ ዝናድን ካልኦት ሃገራት ኣፍሪካ መርኣያ ዝኸውንን ከም ዝኾነ ተሳተፍቲ ሚኒስትራትን ሓለፍቲ ስራሕን ሳልሳይ ፎረም ፈጠራ ዕድል ስራሕ ኣፍሪካ ፍሊጦም ሚኒስትር ስራሕን ክእለትን ምስ መዳርግቲ ኣካላት ብምትሕባር ዘዳለዎ መበል ሳልሳይ ፎረም ፈጠራ ስራሕ ኣፍሪካ ኣብ አዲስ አበባ እናተሳለጠ ይዝርከብ ኣብቲ መድረኽ ካብ ዝተፈላለየ ሃገራት ኣፍሪካ ዝተውጻጽኡ ሚኒስትራት ዲፕሎማት ምሁራን እታዓውድን ተመራመርቲ ፈጠርቲ ስራሕን ተወከልቲ ዓለም ለኸ ትካላትን ይሳተፉሎም እቶም ተሳተፍቲ ትማል ድሕሪ ሰዓት መዘከርቲ ዓወት ዓድዋ ሙዚየም ሳይንስን ተጸዋዕቲ ትካላት ሚኒስተርን ጎብንዮም ሚኒስተር ሰራሕተኛ ስራሕን ወፍሪ ስራሕን ጋና አብዱል ራሺድ ፖልፖዋ ኣብዛቦ ሪቶ አዲስ አበባ ቁልጡፍ ዕቤት ምዃና ምዕዛቦም ሓቢሮም እቶም ህንጻታት መሰረተ ልምዓት ዕቤት ከተማ ዘቀላጥፉ ከም ዝኾኑ ብምግላጽ ኢትዮጵያ ዕቤታን ምቅልጣፍ ጀመረቶም ስራሕትን ካልኦት ሃገራትን መርኣያ ዝኾኑ እዮም ኢሎም كنتيبا محدار كتما أديس أبا أدانة شعبي سرحتنياتات بخنتن سرقن مكلخال بتأمانات بتقاهتن كسرحو يقبايلن كنتيبا أدانة شعبي بعلمزي من قدتات من محدار تختما أبا بجات عامت كلتشن 10 عتنا متمرة سرحتنياتات بزامز قبول علوتيت مخنيات درجة عبيت هيبان تبع المزي أبا بجت عمت كل تشن 10 عتنا متمرت أبنتات مسارات اللمعات من قد بزمز قبو عواتات نقدان عبيت درجان تواهبوهم تعبيت درجات توهبهم سرحتنياتات كاب كل تشن شعتنا متمرت جميرو وسخدو مزي تجبر اللهم خانو تجليتهم كنتيبا أدانشن كالوت لعلوت حلفت سراحن أبسترخبلوز تخيدت مرها قبري سرحتنياتات تبيت صحفات عبيت دوموزن من محياشن بمحدار تختما تصديق علاو خوينيهم تن كنتيبا بتوان مسراح يخبريو وصيت ممزغاب دما يشلم يخبلا مغلاصن بيت صحفت كنتيبا نديجيتال فانا غليصوم ግልጋሎት ሰናይ ተግባር ሓብራውነት ንምጥንኻር ልዑል እጃም መበርክቱ ይኽብሉ ኣይተ ኣደም ፈራህ ገሊጾም በምክትል ቀዳማይ ሚኒስትር ማዕረግ መተሓበር ማእኸል ህንጸት ስርዓት ዲሞክራሲን ምክትል ፕሬዝዳንት ፓርቲ ብልጽግናን ኣይተ ኣደም ፈራህ ዜጋታት ኣብ እዋን ክረምቲ ግልጋሎት ሰናይ ተግባር ብንቕሓት ክሳተፉ ጻውዒት ተቐሪቦም ስራሕቲ ሰናይ ተግባር ሎም ዘበን ብፍላይ ኣብ ዝተፈላለዩ ክልላትን ምምሕዳር ከተማታትን ሕብረተሰብ ብምስታፍ ተጀሚሮም እቲ ግልጋሎት ኣባይቲ ድኻታት ብምሕዳስ ሓምለዋይ 10 ልገሳደም ድጋፍ ናውቲ ትምህርቲ ናጻ ሕክምና ምእንጋድ ማዕድን ዝተፈላለዩ ሰናይ ስራሕትን ይስርሑለው ኢሎም ኣይተ ኣደም ፈራህ ከም ዝበልዎ ግልጋሎት ሰናይ ተግባር ሓብራውነት ዜጋታት ምትሕግጋዝ ምርድዳእ ኩሉ መዳያዊ ምትሕባር ምትሕጋዝን ምጥንኻር ልዑል ግደ በርኪቱ እዮም
أبز حلف عامتات ولنتاو سراح نلمعتن عبيتن هاجرنا زجبت وزيد كم زمز قبل زخاخيرام لوم زمن حبر السبب كرمت سناي تكبر بنتفت كساتف الجام خواتات أو عيت قريبام كرمتاو قلقالو سناي تكبر دوب تساقارك خون اللو زبلو أي تادم فرح أزرمق نحبر بهيرا وحد النت إثيوبيان مهنا استجمرت عارتات زد نخريلهم أب وان كرمتين زقات موهان دبتاو حدقاتات ملاش نمهاب أخول مدلاو كم استقبرة تقليتهم أب وان كرمتين زقات موهان دبتاو حدقاتات ملاش نمهاب أخول مدلاو هم استقبرة كومشنرات أمرار حاسقات حدقا فيدرالن كللاتن قليتهم مسا كرمت أساسيرو زقات محادقاتات منكاي سراحة تقدم متنقاطان نتسالت أوهم زخونو ونتحبيرهم كومشنر أمرار حاسقات حدقا إثيوبيا أمباسادر دكتور شفراو تخلا مريم نقلقالو زينا إثيوبيا خمس بلوو بمسارة تنبيا إنستيتيوت ميترولوجي أبا كرمت تسبي سقبر سروعن لعلى سروعن زناب نسرح زراعتن ماين محازن مشوكو نتاز فتريوم لعلى سروع زناب أبزقات أمام كبابتات ملأختات كرمة متنقاطا نت محبر السب نايم مبزح سرحتي بكللات بستات أنا خرا من قدرنا تسارحي عميلام نهان دبتو حدقاتات ملاش نمهاب أخول مدلاو 5 قبر بمحبار سأقام كقات أمام بزخلو بوتاتات قلت أوف ملاش نمهاب أدليناوتي كاب حز جميرونا تبات حمز خونا رديوم أبز حز أوان كباب 10 تخللات كاب منجست فيدرال كاب زل أخلهم سرع سبعة حجز بموزع بنيبو علوم عقمي مشفان كم زخالو تزاريبهم إثيوبيا سبعة حجز بنيبو على عقم من مشفان زلوها في فترون أفري حيل سبن بمتقام قاهد المقبر بوليس حنتيزات تكبرونا قبرت كم تركب جليزهم فندم الله حدا قامت مع التاون محلوتان مخزن محاز كمون هندبتو حدقاتات تقبر مدلاو تخرت كابتوهابو مسرحت يوميلام كومشنات أمرار حاسقات حدقا كللات بقدوم سبقاو دقف بنايب علوم عاقمن مشفان زسالوت وزلو سرحتي بمقلات نزخ رمتون سرحت قدمة متنقاطات تنخيروم كم زغد سألو أرديوم ما دزيناهما بمكتال تركبوا حزر ما بزرزرنا بالريم قدايات كنحلف بممحياش ماكرو قطابات من شرف وصاي بعداغا خوسن مس تجبره عقور شرف وصاي بالعول معبايو حالفتي استفلاليا بانكتات تزاريبهم اتخونتات نعماويلهم زقربوا لقحن توسخت قلقالوتات نخمعبلو كم زحجزهم قليصهم نصبصاب سنايت برهانه دهاب ياسين ماما حيشي هاجر بقول ماكرو قطبة كم هاجر بقطبة كاتبهم زنبرو صقامات بمفتح كل مدى عبيت نخمص ان حجز ايو بزيون ابز حلفو عامتات عبيت قطبة اثيوبيا بماخلاي لعل 700 عبيت نخمس قاب اخ ايليو نولك عورتاتون نخنقاقحو زحجز ايو ይሄ በመደረጉ በአገር ውስጥ ያሉ كمز سلس تجبره أوشت هاجر زلو مهرتات نوّت عداقة خيدوم تودادر تخوينوم نخشيته أوشت عد زلو مهرتين نختة بابعن جبو خفليت نخركب بمقبار عرسو زخال لوعل عجام كبركت بمقبارن أمونجوت اللي معداقة تبهيلو زتسوع زلو فلالاين متسبابن عقم مجزابر تعداقة بعلو نخوصنو مقبار لوعل عجام يبركتو زي بفيت بنبرو هنيتا ملو لملو قدم حزب بزنبرو هنيتات ملو نملو عود سدد عداقة وطاي زتداخمه بخسارة زل أخينيرو حدشتنا بصراحة حزاتو زلو زنبرو دما النات تبابعو زسرحلو زلو خنتات خندري نخيل أبز حلف عامة ورحة حملة تتكبره من محايشي ماكرو قطبة أبز بانكتات زلو وهلول شرفو زائي نخعب كيرو ايو بوجه من الزاري أقربوت رقد كفتني هنا وجه من الزاري بمدى يقرب شرفو زائي لعل شرفو زائي مليسنا تعداقا نتأسل زخونة نولك عودي ويكا إمبورتر خمساتي بصفحات مغراب زخالنا لوي زبو مخوانو دما مرقا عداقا نارنا لوينا أجريتو إكسبورت جيك بتعم بلاك ونيتا اندي أدق مكنياتونوال سدد وصا زهاجر بزل على خنتات نخعبي مخنيت خوينيو زون بكونتروباند تسنو زنبرت شرفو وصاي نختركب بلمود بحلاو إلنا سدد نغورم كمبون زولو طرح زي خونس كاب ورقي ز امسلو زركب شرفو وصاي نخعبن كم هاجر كم بانكن زلو وهلو شرفو وصاي نخعبي لعل عجام او فيو أبا عبيت قطبة هاجر بانكتات كأند تواسعت يوم قطبة لو بتممس أن تخل دما بانكتات تربحت يخونو عند بانك عند زمن بانك بوجه من الزاري كم بانكي معبال شرفو وصاي نكوسخ غيريو قطبة بمرقق عدما بأكفافل القح بأتأخخبا ويكا ريسورس تربح انك خون غيرويو سنكي بانك كذي بفيت بنبرو بانك سنكي قدم بمحياش ماكرو قطبة بزنبر عمت زنبرو شرفو وصاي بتعمت وحت نيرو حزقنا كابت زنبرو بسلسة عزفي زعابيلو عمت نيرو صبوق وصيت أريو
ቁጠባ ሃገር ካብ ዝገጠሙ ሓደጋ ንኽወፅእ ዘኽአለ ዝተማልአ መማሓየሺ ማክሮ ቁጠባ ኢንዳስትሪ ባንኪ ንኽነቃቃሕ ልዑል እጃም እናበርከተ ይርከብ ኣብ ፍርያትን ምህርትን ሕርሻ ክልል ትግራይ ጽልዋ ዝሕድሩ ዝሕጋው ቀረብ እታወታት ሕርሻ ቁጥጥር ክግበረሎም ከም ዝግባት ሓቢሮም መንግስቲ እኹል መዳበርያ እናቕረበ ስለ ዝርከብ ሓረስቶት ካብ ማእኸላት ሕርሻ ምውሳድ ከም ዝኽእሉ ቢሮ ሕርሻን ሃብቲ ተፈጥሮን ክልል ትግራይ ፍሊጦም ኣባደመቀ ቢሮ ሕርሻን ሃብቲ ተፈጥሮን ክልል ትግራይ ኣብዚ ዓመት ካብ ዝተተሓዘ 1 ሚልዮን ኩንታል ቀረበ መዳበርያ ክሳብ ዝሓለፈ ሰሙን ልዕሊ 415,000 ኩንታል ካብ ፌደራል መንግስቲ ምርካቡ ኣፍሊጡ ከይዲ ምእታው ቀረብ ማዳበርያ እናቐጸለ ከም ዝርከብ ዝሓበሩ ኮሙኒኬሽን ዳይሬክተር እቲ ቢሮ ኣይተ ሚካኤል ሙሩጽ መንግስቲ ዝተወሰነ ዋጋ እቲ መዳበርያ ብምድጓም ንሓረስቶት እኹል ብዝኾነ መንገዲ እናቕረበ ከም ዝርከብ ሓቢሮም ኣብዚ በብኻቢ ዘሎ ሓረስታይ ክዕድጎ ጠለብ ዘቕረበ ንዑ እንዲኻ ተምጽእ ስለዚ እዚ ድማ ካብ ብሰናጊሓቱ ካብ ቢሮ ሓላፊ ጀሚሩ ካብኡ ትሕቲ ቢሮ ሓላፊ ዘሎ ናይ ዘርፊ ሓለፍቲ ይኾኑ ብኽያታት በብስልጠንኡ ተሓረስታይ ብጋንኡ መዳበርያ ብኢዱ ክሕዝ ከም ዘለዎና ተነገረመት እዩ ሓደ ናይ ዋጋ ኢንክሪመንት ኣለዎ ናይ ዋጋ ወሰኽ ኣሎ ዝሕዝ ሰዓት ቅድም ክብል 4,000 ገለን 5,000 ገለን ዝነበረ ሕዚ ናብ 11,000 እዩ ደይቡት ዋጋ ይኹን እምበር ኣብዚ ከዓ መንግስቲ 3,000 ደጊሙ ብ8,000 ይሸጥ ኣሎ ማለት እዩ እናተ ሓረስታይ እውን ዋጋ ከቢርና ዝብል ነገራት እውን ከም ኢሹ ይልዕሎ እዩ ኣቀዲሙ ኣቢሉ ዝሕዝ ነይሩ ግን እቲ ዋጋ እውን ዝምክየሉ ኩነታት ነይሩ እዩ ማለት እዩ ለምከነ ብዝኾነ ኣጋጣሚ ናይ ዝተፈላለዩ ፕሮጀክታት ዑደት ነይርና እዩ ነዚ ዑደታት ንሪእየሉ ኩነታት እቲ መኻዝናት ዳርጋ ሙሉእ መዳበርያ ኮፍ ኢሉ ዘሎ ሰዓት ኣሎ ሕዚ ይወስድሎ እቶም ሓረስቶት ስለዚ ሓረስታይሲ ኩሉ ግዜ ከም ልምዲ እውን ከም ባህሊ ክፍለ ዝግብኦ ኣቀዲምካ መዳበርያ ይኹን ዘርኢ ይኹን ኣቢልካ ሒዝካ ምፅናሕ እዩ ተረኺቡ ክኾን ዘለዎ ጉጅለ ቢሮ ሕርሻ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ዑደት ኣብ ዘካየደሉ እዋን መዳበርያ ብዘይ ሕጋዊ መንገዲ እናተሸጠ ከም ዝርከብ ዝሓበሩ እቶም ኮሙኒኬሽን ዳይሬክተር እዚ ኣብ ፍርያትን መፍርያይነትን ሓረስታይ ጽልዋ ዝሕድር ብምዃኑ ዝምልከቱ ኣካል ቁልጡፍ መፍትሒ ከናዲ ጸዊዖም ሓረስታይ ካብቲ ክወስዶ ዝግብኦ ናይ መዳበርያ መኻዝን ተጨናኒቁ ክወስዶ ዘይከኣል እንዳሃለወ ኣብ ዕዳጋ ግን ስእልካ ከም ኮሚደረ ከም ሽጉርቲ ዝቸብቸበሉ ኩነታት ተርእዮታት ዘሎ እዚ ከዓኒ ይፍለጥ መዳበርያ ካብ ዝተፈቀደሉ ኣካል ወፃኢ ካሊእ ሕብረተሰብ ክሕሰብ ዘይፍቀድ እዚ እውን በብብርኩ ዘለዉ ናይ ምምሕዳር ኣካላት ናይ ሓረሻ ሰብ ሞያ ፍሉይ ጠመተ ሂቦም እቲ ሓረስታይ ምህርቲ ምስሳን ዝመፅ ዘሎ መዳበርያ ብኣግባቡ ክሽየጥ ብኣግባቡ ነቲ ሓረስታይ ክበፅሖ ክገብርሉ ዝኽእሉ መንገዲ ክፈጥሩ ክኽእሉ ኣለዎም ዝምልከቶም ኣካል ኩሎም ናይ ፀጥታ ይኹኑ ናይ ንግዲ ይኹኑ ኣካላት እውን እዚ ብብላክ ማርኬት ዘሎ ናይ መዳበርያ ኩነታት እውን ክዕገተሉ ዝኽእል መንገዲ ክሕሰበሉ ይግባእ ካብ መዳበርያ ወፃኢ ብተመሳሳሊ መንገዲ ዝሽየጥ ዘሎ ዝተፈላለዩ ፀረ ባልዕ ኬሚካላትን ሙርፅ ዘርእን ፅሬቶም ዘይተሓለወን ዘይተረጋገፀን ብምዃኑ ኣብ ፍርያትን ምህርትን ፀገም ንኸይፈጥር ኩሉ ጥንቃቐ ክገብር ከም ዝግብኦ ኣተሓሳሲቦም ፀረ ባልዕ ኬሚካላት እውን ፀረ ባልዕ ፀረ ፀሓይ ኬሚካላት እውን እዚኦም እውን ዳርጋ ብስዲ ኣካይዳ እዩ ዝኸይድ ዘሎ ትግራይ መብዛሕትኡ ብላክ ማርኬት ሽየጥ ገሊኡ ኤክስፓየር ዝኾነ ሞቶም ዝሸጡ ኣካላት ከም ሓረስታይ ሓበሬታ ክህብሉ ዘይክእሉ ደረጃታት ኣሎ ስለዚ ዝዓብ ፀገምና ኮይኑ ንሕና ግን ክንዲ ዝከኣል መንግስቲ ከም መንግስቲ በጀት የብሉን ግን ነቶም በጀት ዘለዎም ዝበሃሉ ፕሮጀክታት ግን ምስ ማዘር ቢሮኦም ተራዳድዮም ክሕጉዝና ዝኽእሉ እንተኮይኖም ሎብ እናተገበረ ዝመፅእ ኩነታት ኣሎ ካልኣይ ነቲ ሓረስታይ ዝህቦ ዘለው ኬሚካል ክኾኑ ይኽእል እዩ ወይ ዘርኢ ክኾኑ ይኽእል እዩ ዘርኢ እንተኮይኑ ናይ በቁሎት ደረጅኡ ፅሬቱ ከይተረኣየ እንተተዋሂቡ እውን ሓንቲ ግዜ ዝሓርሱ ሓሪሱ ዘርአ ሓረስታይ ሓንቲ ክረምቲ እንድሕር ከሲርናዮ 3-4 ክረምቲ ስለ ፀገም ዝፈጥረሉ እቲ ሓረስታይ ኣብዚ ልዑል ጥንቃቐ ክገብር መልእኽቲ ክሕልፍ ደሊ ኣብ ክልል ትግራይ ልዕሊ 750,000 ሄክታር መሬት ንምልማዕ ብትልሚ እናተሰርሐ ምዃኑ ተሓቢሩ ኣብ ኣዲስ ኣበባ 10,000 ስማርት ቆፀርቲ ቅድመ ክፍሊት ተተኺሎም ኣብ ከተማ ኣዲስ ኣበባ 10,000 ስማርት ቆፀርቲ ከም ዝተተኸሉ ግልጋሎት ኤሌክትሪክ ኢትዮጵያ ኣፍሊጦም ፈጻሚ ስራሕ ኮሙኒኬሽን እቲ ግልጋሎት ኣይተ ኣንዋር ኣብራር ንፋና ዲጂታል ከም ዝበልዎ ንዓማዊል ቅድመ ክፍሊት ካርድ ቆፀርቲ ስርዓት ክፍሊትን መሸጣ ኢነርጂን ብዝበለፀ ንምቅልጣፍ ፕሮጀክት ሓንፂፁ ተግባራዊ እናተገበረ ይርከብ
كساب حزب أديس أباب زركبو هنزاتات منبر أبايتي 10,000 حدا فيزن 120 3 فيزن سمارت قدمة كفليت قوترتي كم تدخلوا بهم البروجكت بوانانت بسرعة قدمة خفليت دحرا كفليت نباب زلو تقام بمفتاح عقبة عماويل كوسخ كم زخل قليتهم بتوسخ عماويلو زلو بوتا بسلكم إنرجي مجزاء خولون باستفلالي مخنياس زي كب جنزب كيهلون سرعات ملوء بملوء ديجيتال كجبروز حجز مخانون حبيرام زينو تايم بريزيدنت أمريكا دونالد ترامب فتصام غانتاتات وانج عالم نمعزاب أب ستاديوم كركبو يوم بريزيدنت ترامب أب ستاديوم ميت لايف بمركاب ناي فتصام صوتا خساتف مخانوم ديلي ميل سبورتس أبتيبوم بحدش قراربا 32 غانتاتات ساتيبو استجمروا ضد وانج عالم غانتاتات 25 أبز حزوان فرق فتصام صوتاتات يكايدلوم يفرق فتصام صوتا قديما زحلفت تشيلسي لو مشات ساعه 4 صوتا ريال مدريدن بي اس جين اب فتصام تعواتي صوتا خطغطميا فتصام وانج عالم غانتاتات اب ستاديوم ميت لايف قصال سنبت كسالتيو ماد زينا قدم مززامو عند نطبتا زينا ኢትዮጵያ ዕቤታን ምቅልጣፍ ኣብ ዓውዲ ቴክኖሎጂ ተሳልጡ ዘላ ስራሕ ዝናድን ካልኦት ሃገራት ኣፍሪካ መርኣያ ዝኸውንን ከም ዝኾነ ተሳተፍቲ ሚኒስትራትን ሓለፍቲ ስራሕን ሳልሳይ ፎረም ፈጠራ ስራሕ ኣፍሪካ ገሊጾም بممحاش ماكرو قطبات تمن شرف وصاي بعداغا خوسن مس تغبره عقور شرف وصاي بالعلم معبايو حلفت استفلاليا بانكات تزاريبوم كابه وصاي بريزيدنت امريكا دونالد ترامب فصامه غانتاتات وانጭ ዓለም ንምዕዛብ ኣብ ስታዲየም ከም ዝርከቡ ተገሊጹ ዕለታዊ ማዕድ ዜና ዝተኸታተልኩሞ ነይሩ ንስላም ክታልኩም የመስግን ሰናይ ምሽት